ድምፂ ፖሊስ ኤርትራ በህዝባዊ ርክባት ፖሊስ ኤርትራ ወትሩ ሰንበት ካብ ሰዓት 10 ክሳብ 10 ፈርቓን ቅድሚ ቀትሪ ዝቐርብ ኮይኑ ሶሉስ ምሸት ሰዓት 8 ኣብ ሬድዮ ዛራ ዝድገም መደብ እዩ። ብሬድዮን ሳተላይትን መደባትና ኣብ ምክትታል እትርከቡ ክቡራትን ክቡራን ሰማዕቲ ድምፂ ፖሊስ ኤርትራ ከመይ ቀኒኹም? ሰሙናዊ እነቕርቦ መደባትና ግዚኡ ኣኺሉ እንሆ ንፍልም ኣሎና። ክሳብ ፍጻመ መደብና ምሳና ክትሓብሩ ብክብሪ እናዓደምኩ ዜና ፖሊስ ከነቐድም። سلامن تعلنا نعاهم يكون زخبركم سماعتي دمت بوليس إيرترا نلوم سمون استرالو سمون زينا بوليس نمن بابا مسمر ترخي وزلخو إرمياساس فاي فلما أرستات زينا ودي استرخبه لعلي $700 نوانو خمسة واحدة تقليتهم كتعزي بلو مقطعتي ولادي موت ولد أسعبهم أدوك سريقهم أب سودان كشوتهم تنف ترطرات تغيدهم حركات ترافيك موتن كبيد مقداتنا سعيبهم بوليس فيليبينز أب قتلت حد غازيتنيا إدالون زبولو طرطر كيدهم تيمين باسبورت تقومو خمسان حستغلتو متامتي تقيدهم بوليس دوب أفريقيا بمكتال عبيتنا يتعنت مكاين نزطرطرو خلطة سبات كيدهم أزي دمت بوليس إيرترايو أرستا زينا حسام أتأنيحكم زرزراتهم بعشر شديشة حملة خلطة شحن 23 وديقو استرخبه $757 120 نقفان ناب قدامي مدبر بوليزوا مأكل تركيبو دحر متنح بعشر شعات حملة وانو خمسة وهبه أزازت مدبر بوليس تلنت هاي الهابتن دمت بوليس حبيروم أركبتي أبعد معي سراتات زركبا BTL ولد جبريل زبيب محرن سلام سلطانن استبهلا سراحتنياتات بار حدا مسكرم مخانن وسيخو زحبرت عزازي نتي تكالنا تريا هلوا أمريت وديقو زرخبو جنزبن سنداتن زحز بورتوفيليو أبوانو ناب قدامي مدبر بوليس كم زركبو أرديوم بمسارة حبريتات عزازي وانا نبرت دانيال ولدتن سايس تبهلا كاب أمريكا زمتسقا شاقوينو بمغنيات مملاس نابتي زمتسالو هاجر بأكال كركب سلزي كاله بمتحبار كفل إيميغريشن زيغنتن استرخب حبريتا مسرت أتو ولدتن ساي هداد ولاديو مخانوم كاب محدارو مرقاقتي دحر مقرابهم أب كندو خوينوم نتي طفو جنزبن سنداتن كم استركبو تفليتوم عسبي سناي تكبارن نعركبتي 10 ميتاويت كم زهبون زتقصو أتو ولدتن ساي زيناتن زيدليا بهال ولدن زخبران هابر مينمو بلبي أمسجنن كبلو ندمت بوليس أب زهبو قال تزاريبوم عركبتي بوغنن استقبرلن متبع بمسكان نسناي تكبار كل خصعبو تمحسينن أمود داتا أزازي قدامي مدبر بوليس تلنت هايله زن من اسيات نزل سناي تكبار مفتصامن كبرتات حبرتسبنا كابن نابن ولودوتات إسغاغر مهلاو قلوح مرعايو بمبال نأركبت أمسكينوم نبهالي سناي تكبار كل خصعبو دما تلابيوم 26 عامت زعدميو طرطر كفلوم أبرها أدراشو وغرتي زوبا مأكل كوينو 3 عامتن حموشة ورحن زعدميو ولادو إسروم كفلوم منين النابلن أبصريو قلقل النواتن أشجيرني بمبال بإيدون ببترن دقاقيمو أبستفالالي أكالاتو خمس تسهلون كم سعبينو دما نموت كم استقالعن قدامي مدبر بوليزوا مأكل أرديوم لتقود دايزت أريه مرماري تسفاقابر تخلا هيمانوت نلوخ دمت بوليس أبزهابو مبري مواتي هتسان دحريزو ورودو مهاسيتي أبقوتوناي محباتن كالن ملكتات دحر مرأيو ولاديو نتباحيتو ناموكس هوسبيتال أوروتا كفل حكمنا هتسانات كم زمتو أرديوم نسوسيخو قداي بزوردو مغرفتي نوح كيت أنحا خمزموتن حكايم دما ناي مهارنتي بسلاتات أب أكلات مواتي بمعزابهم قبناو تحتاتنت كهلو بمترطار نبوليس دحر محباروم طرطور أب كيدا خمزاتون أنتسيروم طرطور جن نولادو نبسو حاتب هلو شتتيلو برؤسو خمزودغن بموت ودو أمنا كمزقاين بمقلات حق شفنن ككالخلن زفتن مخانيو مرماري تسفا قابر زحبر أمود داتا كمزيوم عين الترئيوتات يدقاقمو مهلاو مزتغسة بوليزوا ماكل
ቆልዑ ኣብ ዝጋገይሉ ብምኽርን ሜላን ክንእርሞምን ጎነጽካ ምጥቃም ክንቁጠብን ተላብዩ ኣብ ንኡስ ዞባ ተሰነይ ምምሕዳር ከባቢታት ሰላም ሽዕብ መስከረምን ሰውራን ኣእዱግ ካሮ ማለት ዓረብያን ቃንጫን ብምስራቅ ኣብ ሱዳንን ውሽጢ ሃገርን ክሸጡ ከም ዝጸንሑ ዝተገልጹ ጥርጡራት ኣብ ትሕቲ ቀይዲ ፖሊስ ከም ዝኣተዉ ካብ መደበር ፖሊስ ተሰነይ ዝረኸብናዮ ሓበሬታ ኣረዲዩ እቲ መደበር ፖሊስ ንድምፂ ፖሊስ ከም ዝሓበሮ እዞም ኢሳያስ ተስፋ የሱስ ሳልም ኣሕመድ ሴም ኪዳንን ሓመድ ዑመርን ዝተባህሉ ጥርጡራት ኣብ ክልል ዕድመ 16 ክሳብ 18 ዝርከቡ ኮይኖም ጸልማት ተጎልቢቦም ቀጽሪ ገዛውቲ ዘሊሎም ብምእታው 61700 ናቕፋ ዝዋግኦም 11 ሪፍ ዝዓይነቶም ኣእዱግ ከም ዝሰርቑ ክፍለጥ ከሎ 8 ካሮታት ዋጋ 47300 ናቕፋ ከምኡ ድማ ቃንጫ ዋጋ 5700 ናቕፋ ሰሪቖም ብለይቲ ዶብ ሱዳን ብምስጋር ጉልሳ ቀረብ ኣልጋሽን ሸምበብን ኣብ ዝተባህለ ቦታታት ይሸጥዎም ምንባሮም ተፈሊጡ እቲ መደበር ፖሊስ ወሲኹ ጥርጡራት ንኽልተ ካብቶም ሰረቆም ኣእዱግ ብምሻጥ መተካእቶም 6 ኣእዱግን 3 ካሮን ካብ ሱዳን ከም ዘምጹን ኣብ ትሕቲ ቀይዲ ድሕሪ ምእታዎም ድማ ፖሊስ 3 ኣእዱግን 3 ካሮን ብኤግዚቢት ሒዞም ዘሎን ገሊጹ ብዘይካዚ ንጥርጡር ኢሳያስ ወላዲኡ ምዃኑ ዝተገልጸ ተስፋ የሱስ ስዩም ወዱ ቅድሚ ሕጂ ብተመሳሳሊ ገበን 3 ግዜ ከም ዝተኣስረ እናፈለጠ በብእዋኑ ሰሪቕ ዘምጾም ኣእዱግ ኣብ ገዝኡ ብምቕማጡን ሳምዕ ብምዃን ኣብ መሸጣቶም ኣእዱግ ብምትሕብባሩን ክኽሰስ ከሎ ሓዋ መሐመድ ዝተባህለት ወላዲት ጥርጡር ሳልም ኣሕመድ ድማ ወዳ ሰሪቑ ንዘምጾ ሓደ ኣድግን ክልተ ኸሩን ኣብ ገዝኣ ብምቕማጣን ከም ናታ ጥሪትን ንብረትን ኣምሲላ ንሃብተ ማርያም ዓንደ ማርያም ዝተባህለ ዓዳጊ ብምሻጣን ከም ዝተኸሰሰት ኣብርዩ ኣብ መወዳእታ መደበር ፖሊስ ተሰነይ ህዝቢ ገበና ስርቂ ኣብ ዘጋጥመሉ እዋን ተቓላጢፉ ሓበሬታን ፖሊስ ክህብን ንብረት ኣብ ዝገዝኣሉ ግዜ ድማ ፍረ ገበን ከይኮን ኣረጋጊጹ ክዕድግን ተላብዩ 30 ዓመት ዝዕድሚዩ ሃብቶም መብራህቶም ብ10 ሐምለ 2023 ሰዓት 4 ፍርቓን ድሕሪ ቀትሪ ኢአር ጂኤ ባዶ 761 ስታርጋ መኪና መሪሑ ኣብ ውሽጢ ባፅዕ እናተጓዓዘ ኣብ ኣማተረ ክበጽሕ ብእግራ ትንቀሳቐስ ንዝነበረት ጓል 48 ዓመት ኬርያ መሐመድ ገጪው ናይ ሞት ጉድኣት ከም ዘውረደላን ጠንቂ ሓደጋ ድማ ሓደገኛ ኣመራርሓ ምንባሩን ጸብጻብ ፖሊስ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ኣመልኪቱ ብዘይካዚ ወዲ 73 ዓመት ተኸሳሲ ተስፋ ሚካኤል ተኽለ ማርያም ብ9 ሐምለ 2023 ቁጽሪ መለለያ ኢአር 3 ኤ 42 ባዶ 3 ዝኾነት ሲኖትራክ መሪሑ ካብ ከረን ናብ ሓጋዝ እናተጓዓዘ ኣብ ጥንቁላሓስ ክበጽሕ ካብ መስመሩን የማን ወፂኡ ብምግምጣሉ ከም ሳዕቤኑ ኣብ ነፍሱ ናይ ሞት ጉድኣት ኣብ ንብረት ድማ ዘይተገመተ ዕንወት ከም ዝበጽሐ ጸብጻብ ፖሊስ ዞባ ዓንሰባ ሓቢሩ ብ14 ሐምለ 2023 እውን ወዲ 36 ዓመት ተኸሳሲ ዘርእሰናይ ምስግና ኢአር 8 ኤ ባዶ 27 ስታርጋ ኣይሱዚ መሪሑ ካብ ኩርባ እምበይቶ ናብ ጎዳይፍ እናተጓዓዘ ኣብ ጎዳይፍ ክበጽሕ ብእግሩ ይንቀሳቐስ ንዝነበረ ወዲ 24 ዓመት ጸጋዛ ኣብ ሃብተ ማርያም ገጪው ከቢድ ጉድኣት ከውርደሉ ከሎ ኣብ ተመሳሳሊ ዕለት ድማ ገብረ እግዚአብሔር ጸጋይ ዝተባህሉ ወዲ 78 ዓመት ኣቦ ካብ ካምቦቦሎ ናብ ጎዳይፍ ብብሽክለታ እናተጓዓዙ ኣብ ከባቢ እንዳኖራ ጎደና ተጋደልቲ ኣስመራ ክበጽሑ ንወዲ 10 ዓመት ሲኖዶስ ተስፋ ማርያም ገጪኦም ጉድኣት ከም ዘብጽሑሉን ጠንቅታት ሓደጋ ከዓ ንኣጋር ቀዳምነት ዘይመሃብ ምንባሩን ጸብጻብ ፖሊስ ትራፊክ ዞባ ማእከል ገሊጹ ኣብ ዝተፈላለዩ ከተማታት ሃገርና ዘጋጥሙ ዘለዉ ሓደጋታት ትራፊክ ኣብ ልዕሊ ተጠቀምቲ ጽርግያ ሞትን ኣካላዊ መቑሰልትን ኣብ ልዕሊ ንብረት ከዓ ዕንወት የኸትሉ ብምህላዎም መራሕቲ መካይን ናህሪ ኣወጊዶም ጥዕና መኪኖም ፈቲሾም ተጠንቂቖም ክመርሑ ከም ዝግባእ ኣዘዝቲ ፖሊስ ትራፊክ ዞባታት ኣተሓሳሲቦም ዝቕጽል ኣብ ፊሊፒንስ ሂንድን ደቡብ ኣፍሪቃን ዘጋጠሙ ፍጻመታት ዜና ፖሊስ ዝቐርበሉ ሰናይ ምክትታል ፖሊስ ፊሊፒንስ ብጉዳይ ቅትለት ጆስዋ አቢያድ ዝተባህለ ጋዜጠኛ ብዝተኣሳሰር ኣብቲ ቅትለት ኢድ ከም ዘለዎ ዝገለጾ ጥርጡር ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዘእተዎ ገሊጹ ሓልቓ ፖሊስ ተሃገር ብርጋዴር ጀነራል ኒኮላስ ቶረ ነዚ ጉዳይ ኣመልኪቱ ኣብ ዝሃቦ ሓበሬታ እቲ ቅትለት ኣብ ከተማ ኮሲ ከም ዝተፈጸመ ብምግላጽ ድሕርቲ ፍጻመ ፖሊስ ኣብ ጎደና ብዝተተኽለ መጸናጸኒ ካሜራታት ተሓጊዙ ድሕሪ ዝገበሮ ዲልያ ጥርጡር ክትሓዝ ከም ዝኽኣለ ሓቢሩ እቲ በዓል መዚ ወሲኹ ኣብቲ ቅትለት ምትሓዝ ከም ዘለዎም ዝተገልጹ ካልኦት ተወሰኽቲ 6 ተደድለይቲ ከም ዘለዉ ብምሕባር
ጥርጡራት ኣብ ትሕቲ ቀይዲ ክሳብ ዝኣትዉ ፖሊስ ነቲ ናይ ሃድን ስርሒት ከም ዘይቋርፆን ድሮ እውን ተኻይዶም ዘለዉ ስርሒታት 45 ሸጓጉጥ 7 ተተኮስቲ ባእታታት ሓንቲ ቦምባኤድን ሓንቲ ሞተር ብሽክለታን ሒዙ ምህላው ኣፍሊጡ ፖሊስ ጥርጡራት ኣብ ትሕቲ ቀይዲ ኣትዮም ምህላዎም እንተዘይኮይኑ ንውፅኢት መርመራ ምርኩዝ ዝገበረ ሓበሬታ ኣይሃበን ብመሰረት ጸብጻባት እቲ ጋዜጠኛ ምስ ስድራ ቤቱ ኣብ ውሽጢ መኪና ኣብ ዝነበረሉ ግዜ ብዝተተኮሰሉ ኣድራጋ ጣያይት ብከቢድ ተሃሲኹም ዝሞተ ክፍለጥ ከሎ ኣብ ትህሞት ምስኡ ከም ዝነበረ ዝተገልጸ ወዲ ሓዊ እውን ኣካልቲ ዝሕዝን ፍጻመ ከም ዝኾነ ይሕበር ፖሊስ ሙምባይ ህንዲ ብትምዊን ፓስፖርት ፖርቱጋል ናብ ዓዲ እንግሊዝ ክጎሹ ዝፈተኑ ዓብዱል ካድር ሱሌማንን አንጀላ ፈርናንደስን ዝተባሃሉ መጻምድቲ ኣብ ኣህጉራዊ መዕርፎ ነፈርቲ ሙምባይ ከም ዝተታሕዙ ኣፍሊጡ ፖሊስ ንውፅኢት መርመራ ምርኩስ ብምግባር ኣብ ዝሃቦ ሓበሬታ እቶም መጻምድቲ ኣብ ትሕቲ ቀይዲ ክኣትዉ ዝኽኣሉ ፓስፖርትታት ዓብዱል ካድር ሱሌማንን አንጀላ ፈርናንደስን ብዝምልከቶም ሰራሕተኛታት ኢሚግሬሽን ሙምባይ ኣብ ዳታ ኮምፒተር ድሕሪ ምፍታሹ ትምዊንን ኣቐዲሙ ብዝተሰርቀ ፓስፖርትታት ተሰኒዑ ዝተዳለወን ምዃኑ ብምርጋጹ እዩ እቶም ጥርጡራት መጻምድቲ ነቲ ብናይ ሓሶት ስምን ዜግነትን ዝተዳለወ ፓስፖርትታት ንኣስታት 5 ዓመታት ክገሽሉ ከም ጸንሑ ወሲኹ ዝጠቐሰ ፖሊስ ሙምባይ መበቀላዊ ትውልዲ ዓዶም ጉጀራት ህንዲ ሓቀኛ ኣስማቶም ድማ ከሻቭ ባሂን ሂላርን ምዃኑን ኣብ 2018 ብናይ ህንዲ ፓስፖርት ናብ ዓዲ እንግሊዝ ብምኻድ ኣብ ከተማ ሊቸስተር ክነብሩ ምጽንሖምን ኣነጺሩ ጥርጡራት ነቲ ትምዊን ፓስፖርት በመሰነይታ ሓደ ኣብ ዓዲ እንግሊዝ ዝነብር ስሙ ዘይተጠቕሰ ህንዳዊ ናብ ከተማ ሊዝቦን ፖርቱጋል ብምኻድ ክሕዝዎ ከም ዝኽኣሉ እዩ ውፅኢት መርመራ ዝሕብር ጥርጡራት ብመሰረት ሰመዚ ኢሚግሬሽንን ዝመስረትዎ ንገበናዊ ሕጊ ሃገር ዝጻረር ክስታት ትሜናን ምንትላልን ጉዳዮም ተጻሪዩ ናብ ዝምልከቶ ቤት ፍርዲ ተመሪሑ ምህላው እዩ ጸብጻብ ፖሊስ ዘነጽር ናይ መወዳእታ ዜና ፖሊስ ዶብ ኣፍሪቃ ንልዕሊ 20 ዓበይቲ ናይ ጽዕነት መካይን ብምጥቃዕ ዘቃጸሉ ክልተ ጥርጡራት ክቐይድ ከሎ ዝተረፉ ጥርጡራት ንምቕያድ እውን ስርሒት የካየድ ከም ዘሎ ገሊጹ ፖሊስ ብመሰረት ዝሃቦ መግለጺ እዞም ኣቐዲሞም ዝተገልጹ ጥርጡራት ኣብ ሙፑማላንጋ ዝተባህለ ከባቢ ክቐየዱ ከለዉ ምዚ ገበን ብዝተኣሳሰር 3 መራሕቲ መካይን ከም ዝተቐየዱ ብምግላጽ ብድምር ቁጽሪ ናይቶም ዝተቐየዱ ጥርጡራት ናብ 5 ክብ ኢሉ ምህላው ሓቢሩ ኣፈኛ ፖሊስ ተሃገር ኣዘለንዳ ማዘ ኣብ ዝሃቦ ተወሳኺ መግለጺ ፖሊስ ተወሰኽቲ ጥርጡራት ከም ዝቕይድን እዚ ዝወስዶ ዘሎ ስጉምትታት ነቲ ቀንዲ መርበብ ናይቲ ገበን ንምብርዓን ከም ዝሕግዞምን ብምሕባር ጥርጡራት ብመሰረት ተመስሪቱሎም ዘሎ ክሲ ኣብ ቀረባ እዋን ናብ ፍርዲ ክቐርቡ ትጽቢት ከም ዘሎ ኣረዲዩ ኣፈኛ ሚኒስትር ምክልኻል ተሃገር ሲፎ ድላሚሳድ ኣብ ዝሃቦ ሓበሬታ ነዚ ኣሰካፊ ተርእዮታት ምግታ ኣብተን ገበናዊ መጥቃዕትታትን ምቅጻልን ዓበይቲ ናይ ጽዕነት መካይን ዝረኣየለን ዘሎ ኣውራጃታት ሊምፖፖ ሙፑምባላንጋ ኳዙናታልን ፍሪ ስቴትን ምትሕባሩ ምስ ፖሊስ ክዕዝዝ ምዃኑ ኣፍሊጡ ፖሊስ ንድርኺት ናይቲ ገበናዊ ተግባር ብዝምልከት ሓበሬታ እኳ እንተዘይሃበ ኣብ ደቡብ ኣፍሪቃ ኣንጻር ናይ ወፃኢ ኣውፈርቲ ዝካየድ ተጻብኡታት ደቂ ሃገር ብቐጻሪ ዝረአ ምዃኑ እዮም ጸብጻባት ዝሕብሩ ዝኽበርክን ሰማዕቲ ድምፂ ፖሊስ ዜና ፖሊስ ኣብ ዝተዛዚሙሎ ዝተረፉ መደባት ድምፂ ፖሊስ ክትከታተሉ እናዓደምኩ ሰላም ባርከስ ክቡራት ሰማዕትና ካብዚ ቀፂሉ ዝቐርብ ትሕዝቶ ገበን ምክልኻል ኮይኑ መቕጻዕቲ ንምንታይ ዓላማ ኣብ ታሕቲ ዝብል ካብተን ብርሃነ ዘካርያስ ዘዳለዎ ዓንቀጽ ሙሴ ኪዳን ክቕርቦ እዩ መቕጻዕቲ ናይ ዝብል ቃል ትርጉም ሃሰው ኣብ እንብለሉ ህሞት ኣብ ልዕሊ ዝተጋገየ ሰብ ዝውሰድ ዲስፕሊናዊ ስጉምቲ ዝብል ሓጺርን ቀሊልን መልሲ ክንረክብ ንኽእል ኢና መዝገበ ቃላት ኣብ እንውከሰሉ ድማ ብዝተፈላለዩ ኣብነታት ዝተሰነየ ዝርዝራዊ ሓበሬታታት ክቐርበልና ከም ዝኽእል ዘየጠራጥር እዩ ንገበናውን ሲቪላውን ሕግታትና እንተተወከስና ሓደ ድሕሪ ሓደ ዝጥቀሱ ኣናቕጽ ኣለዉ እዞም ኣናቕጽ እዚኣቶም ከዓ ብሰባት ዝተፈጸሙ ገበናት ይኹኑ በደላት ከከም ዓይነቶምን ትሕዝቶኦምን በማእሰርቲ ክንደይ ዓመት የፍርዱ በገንዘብ ክንደይ ናቕፋ የቕጽዑ ወዘተ ኣጉሊሖም ዘርኢ እዮም ብመንጽርቲ ኣቐዲምና ዘቕረብናዮ ትርጉም መቕጽዓት እምበኣር እቶም ዓናቕጽ ኣብ ልዕሊቶም ገበናት ወይ በደላት ዝፈጸሙ ሰባት ዝውሰዱ ዲስፕሊናዊ ስጉምትታት ምዃኖም ንምርዳእ ኣይንጽገምን እዚ ማለት ከዓ እቲ መቕጽዓቲ
ጉጉያት ሰባት ንምምሃር ዳ እምበር ሞራሎም ንምስባርን ተስፋኸም ዝቆርጹ ንምግባሮምን ዝዓለመ ኣይኮነን። ትራፊካዊ ምንቅስቃስ ውሑስን ዘተኣማምንን ንኽኸውን ኣጋር ተጓዓዓዝትን መራሕቲ መካይንን መራሕቲ ተሽከርከርትን ዝምርሕሉን ዝጥሕስዎ ድማ ዝቕጽዕሉን ሕጊ ትራፊክ ኣሎ። ኩሎምቶም ኣብ ኣዋጅ ቁጽሪ 154 እዝባር 2006 ኣዋጅ ትራፊክ ጽርግያ ተሓቒፎም ዘለዉ መቕጽዒ ዓናቕጽ መራሕቲ ተሽከርከርቲ ካብ ዝፈጸምዎ ትራፊካዊ ጥሕሰት ተማሂሮም ውሕስ ትራፊካዊ ምንቅስቃስ ከም ዝህሉ ኣብ ምግባር እጃሞም ንኽበርክቱ ዝውሰዱ ዲስፕሊናዊ ስጉምትታት ዳ እምበር ካልእ ዕላማ የብሎምን። ኣብ ኣብያተ ትምህርቲ እንተተመልከትና እውን ተመሳሳሊ ዕላማ ዘለዎም ኮይኖም ኢና ንረኽቦም። መምሃራን ኮነ ተምሃሮ መዋዕለ ህፃናት መባእታ ማእከላይን ካልኣይ ደረጃ ከምኡ እውን ኮሌጃት ዝምርሕሉ ሕግታት ኣለወን። እዚ ሕግታት እዚ ምዝጠሓስ ከኣዩ ዲስፕሊናዊ ስጉምቲ ዝስዕብ መንግስታውያንን ዘይመንግስታውያንን ትካላት ማሕበራት ወዘተ እውን በዚ ተጠቕሰ ኣገባብን ንጥፈታትን ዘሰላስላ መሰረታዊ ዕላማ መቕጻዕቲ ፍጻሚ ገበን ወይ በደል ካብ ጉድለቱ ተማሂሩ ንዝበደሎ ሰብ ካል ወይ ሕብረተሰብ ከም ዝኽሕስ ንምግባር እዩ። ስለዚ መቕጻዕቲ ኣብ ቤት ማሕቡስ ወይ ማእሰርትን ተሃድሶን ዝወሃብ ትምህርቲ እዩ ንምባል ዘደፍር እዩ። በዚ መንፅር እዚ ክንሪኦ ከለና ኣብ ስድራ ቤታት ክህሉ ዝግብኦ ዓይነት መቕጻዕቲ ኸ ከመይ እዩ ክኸውን ዘለዎ? ኣብ ዝተፈላለያ መደበራት ፖሊስ ይጻረ ከም ዘሎ ኣገባባት መቕጻዕቲ ወለድን ዘኸትሎ ዘሎ ኣሉታዊ ሳዕቢናትን ብዝተሓሓዝ ጉዳይ ንጹር መልሲ ዘድልዮ ሕቶ እዩ። ኩሉ ከም ዝግንዘቦ ስድራ ቤት እታ ዝነኣሰት ኣሃዱ ናይ ሕብረተሰብ እያ፣ ቤት ትምህርቲ እውን እያ። ስለዚ ወለዲ መምሃራን ክኾኑ እንከለዉ ደቆም ድማ ተምሃሮ እዮም። በዚ መንፅር ክንሪኦ ከለና ወለዲ ደቆም ብማሕበራውን መንፈሳውን ክብርታት ሕብረተሰቦም ተኸስኪሶም ዝዓብዩ ከም ዝኾኑ ኣብ ምግባር ልዑል ሓላፍነት እዩ ዘለዎም። ስለዚ ድማ እዮም ክብድሉ ወይ ክጋገዩ ከለዉ ዓገብ ብምባል ክገንሕዎም መኽሮም ንዘይሰምዑ ድማ ክቐዝዕዎም ዝረኣዩ። ወለዲ ዝኽተልዎ ኣገባባት መቕጻዕቲ ካብን ናብን ስድራ ቤታት ዝተፈላለየ ክኸውን ይኽእል እዩ። መሰረታዊ ዕላማ ናይቲ ዲስፕሊናዊ ስጉምቲ ግን ውሉድ ካብ ጌግኡ ተማሂሩ ህይወቱ ብግቡእ ክመርሕ ዘኽእሎ ወይ ዘማእዝነዩ ክኸውን ዘለዎ። ከምኡ ምዘይከውን ግን መቕጻዕቲ ዕላምኡ ስሒቱ ኣሉታዊ ሳዕቢናት ምኽታሉ ኣይተርፍን። መዛግብቲ መደበራት ፖሊስ ድማ ነዚ ሓቂ እዚኦም ዘረጋግጹ። 16 ጉንቦት 2023 ንግስቲ ስምዖን ገብረ ማርያም ዝተባህለት ጥርጥርቲ ኣባረንቱ 8 ዓመት ንዝዕድሚኡ ወዲ ሓፍታ በትሪ ተጠቒማ ክትቆጽዖ ክትብል ብዝተኸተለቶ ጎነፃዊ መቕጻዕቲ ህይወቱ ከም ዝስእን ምግባራ ነባሪ ንኡዘባ ኣባሻውል ጥርጡር ተመዝገን ኪዳነ ኒቆዲሞስ 16 ዓመት ንዝዕድሚያ ጓሉ ክቐጽዓ ክብል ብበትሪ ከም ሕሱም ኣብ ልዕሊ ምቕጥቃጡ ምስ ሓፂን ናይ ዓራት ኣላጊዑ ከም ትመውት ምግባሩ ገለ ካብቶም ኣብ መደበራት ፖሊስ ዝተጻረዩ ኣብነት መስመሮም ዝሰሓተ ኣገባባት መቕጻዕቲ ወይ ዲስፕሊናዊ ስጉምትታት እዮም። እዚ ሎሚ ኣብ ዜና ፖሊስ ዝተጠቕሰ ኣብነት እውን ሓደ መርኣያ ናይ ዘይግቡእ ኣገባብ መቕጻዕትን ዘኸተሎ ኣሉታዊ ሳዕቤናትን እዩ። መቕጻዕቲ ንትምህርቲ ወይ ምእራም ዓሊሙ ምስ ዘይውሰድ ውፅኢቱ ሞት ወይ እውን ኣካላዊ መጉዳእትን ንሱ ዘኸትሎ ገበናዊ ተሓታትነትን እዩ። ስለዚ ወለዲ ደቆም ክቐጽዑ ከለዉ ኣዝዮም ጥንቁቓት ክኾኑ ኣለዎም። ንሎሚ ኣብ መደብ ድሕነት ብዛዕባ ሓደጋ ትራፊክ ፈጺሙ በብተሕብባር ህዝቢ ዝተታሕዘ መራሒ መኪና ብዝምልከት ምስ መርማሪ ሓደጋ ትራፊክ ዞባ ማእከል ፈጻሚ ሓደጋን ቤተሰብ ግዳይን ዝተኻየደ ቃለ መሕተት ኤርምያስ ኣስፋ ኣዳልይዎ ኣሎ። ናብቲ መደብ ከብለኩም። ሰለስተ ሰነ 2023 ሰዓት 4 ወጋሕታ ኣብ ኣስመራ ከባቢ ኤክስፖ ሓደ ሰብ ብመኪና ተገጭኡ ኣብ መሬት ወደቐ። እቲ ዝገጨወ መራሒ መኪና ደው ከይበለ ጉዕዙኡ ቀጸለ። ነቲ ፍጻመ ብማዕዶ ዝዕዘብ ዝነበረ መራሒ ታክሲ ሳሙኤል ሃብተ ገርግሽ ፈለማ ንግዳይ ናብ ሆስፒታል ንኽበጽሕ ኣቐዲሙ ኣብ ቀረብኡ ንዝርከብ 5 መደበር ፖሊስ ዞባ ማእከል ሓበረ። ደድሕርታ ሰብ ዝገጨወት መኪና እናሰዓበ ኸኣ ተኸታተለ። ፈጻሚ ሓደጋ መኪንኡ ኣብ ከባቢ ስንታንቶ እቶ ደው ምስ ኣበላ መራሒ ታክሲ ናብ 6 መደበር ፖሊስ ቴሌፎን ብምድዋል ከም ዝተሓዝ ገበረ። ህዝብን ፖሊስን ማይን ጸባን ኢድን ጓንትን ምዃኖም ዘመስክር ተግባር ድማ ፈጸመ። ጠንቂ ናይቲ ዘጋጠመ ሓደጋ ንምጽራይ
ኣልኮል ሜተር ብዝተባሃለ ናውቲ ብዝተገብረ መርመራ ከዓ ኩሱስ ምናሴ ዮሃንስ ኣብ ደሙ ልዑል ዓቐን ኣልኮላዊ መስተ ከም ዝፀንሖን ብጠንቁ ከዓ ኣብ ልዕሊ ወዲ 37 ዓመት ተኽሉ ገብረ ትንሳኤ ከቢድ ኣካላዊ ማህሰይቲ ከም ዘብፅሐን ተረጋጊፁ ኩሱስ ልዕሊ ዓቐን መስተ ሰትዩ መኪና ምምርሑን ንዝገጨዎ ሰብ ዝኾነ ረድኤት ከይገበረ ጉዕዝኡ ምቕፃሉን ንሕግታት ትራፊክ ዝጥሕዝ ፍጻመ ነበረ ብድሕሪ እዚ ብኸመይ ክትሓዝ ክኢሉ ነቲ ጉዳይ ዘጻረየ መርማር ሓደጋ ዓወት ኤፍሬም ክገልጽ ከሎ بعلت 3 ورح 6 2023 كباب ساعات 4 وقحته اب كباب اكسبو ماكينه مس اجار حدغا نيرو اذا حدغا زي دما حدا مرح ماكينه تاكسي اي ار 3 ابالو 23 سامين هب تغرغش حرغوز تبهله يحبيرو بز مسرت بماكينه سبغچو هاديمو زبل حبريتا هيبنا بز حبريتا زخا تبغيسنا مرح تاكسي ناب كبابي جزا باندا ستان تاطو يخيدالو سلاز بلنا كاب بيصفر بوليس ترافيك حانت ماكينه مس حدا مرمارا انا مالجي حدا وشسا حدا موتوريستا مرح شفتي ردا مغوس تبهالن تبغيسنا ناب بوتا اتي مرح ماكينه مناسي زنبرو مالتي اتي تاكسي ساخا ساميل هب تغرغش نتي جاو يكاتاتل نيرو ابزي تطو سلاز بلا از مرح ماكينه اتي تخاتاتالها ناب شارشاي مدبر كيدو حجوزن يلو حدا كابشات شاي مدبر حلافي شفتي حدا حلافي شفتي موتوريستا انا مرمارن حدا اوتستان كينا التاكسيستا تخاتاتا لزركوبم نز مرح ماكينه مسؤول زنبرو سباتن حزنا يوم مالتيو تخصاص اب قيد دحرم اتاو ازي مرح تاكسي كابوتا زحزنالو غديفنا نعنا ناب بوتا فصام حدغا ناب بوتا فصام حدغا خيدو كاب ستان تاوتو مالتي ناب اكسبو خيدو نحمشاي مدبر بوليس حبيرو نقداي ناف هوسبيتال اوروتا كم زوسدن رديت كم زركبن غيرو ابز حدغازي تخصاصي مستسيتي سلازنبره تغاغيكوا انت بله نحنا كي مسجنايو كنحلف زي ندلي بشم بوليس ارتران حزبي ارتران مالتي نز مراحي تاكسي ساميل هاب تغرغش بزو غبرو صبو تكبار نحزبنا منغسنا تحغاغيزو بت نحنا ندليون صبو بهدن كبرن خيد بمخالو ازي خي مسجنكو كحلف ايدلني مالتي حدقا كونيلكا زي كونس حقتا ترافيك بزي مخبار سفتسم ترئيو حدقا بزقات مولو وانكا قدايات حدقا خلو تتسبيت زقبرو الليو ابوان حدقا بقدام نتكو سزلو سقومتقن هيوت مدحانيو بخون زلو قلق سبات كنا انتس بفلات انتس بزي فلات حدقا فتسيموم كابوتا فتسام حدقا خسورو يفتنيوم بزي ينوح يحتسر بزي قدسكن متحازوم ايترفن بزعبا زقوداي املكيتو مرمار حدقا كقلز كله راين بار كم زرعنا كل حزبي بوليس مخان ورئيناينا سلازي حدقا انت فتسيمكا ابوتا حدقا دويلكا نزمولكوت اكال تحبر مالتي كم انت خوينو كنت زبالص انغر كست تخونكا ماكينه ابغزا تغدفا بالتاكسيخا بخال نغرات خير مالتي وي زي ست سب كمرحا خمزلو ماكينه تغبر اوريدي اند حرستي خا غن ابزلاتا ماكينه غديفكا بكونترات كيتكا تمصو تزبلص لوطي مالتي كزانا غا عيله توتي كزانا غا طراي زلكا ناب تشكركاريت ممرح يدليكاني مالتي اندحر كنمرح كينا خا زخونه مستكن ست يبلنان مالتي قدام اي جبن طراي كنمهرمر بخال اي جبن كنكسس سلازيبلنا ابو تحدغا دويلنا بوليس ترافيك وينا ابالات مدبرات قالوا ابطقنا كنحبر مالتي يزلنا زي خم احنا الفوز دل من اختي كسوس مناسي يوهانس الكولاوي مستخستي دحر محدار ناي مستوعلن مقصارون ونو اطفي خلو مكينا مريحو امزناغعي ماكل سنبلينو تبغسه افكبابي اكسبو بتصح دما صرغيا يسغر نزنبره تخلو غبرت تنساء غچو بمسرت حق ترافيك دو كبل نيرو انتونه غعزو قصله نسو بالكولاوي مسته تسنيفو هم زنبرن سبك غچو خلو كم زي تفلطونيو ززارب كاب قالاتو نسمعيو بعربي نيرت ستنالو مساستينا نسناونا بقتلنا نام نايت كلاب تعالوا ستينا يرنا احلنا غزانا مستبحلنا بس قاب افدق غزاينا زوركو مسبصحكو كلتا ترافيكن حدا بيك ابن او غني انتي داف اليوم
سبحانه كان الله يلوم أنا بقول ولا حنتي زي أجرا أي بالنيرة تعمل ساتين نيرة كان يجمع تيويله ممكن عايز كمان دوز أكل مستا يقبوديو أنا كو أدري ساتين دوز ساعات شو عاد شو منطقة وتشو جميلة كابو مقطع عليتي قادير ونتي مستا أنا جن أنا جيجا يوتي سب ستي خزور جيجو أهل سبون كتنقى معون أمنا عندهن لو بيوت مترافو زحوي مالتي مقر فوق دا يكون المستا ستي خزور مسجد حيانا تسبون كان زخات كاب وطا فتسام قبني قلت سني حمو أوخا تاقو بورا دي قبركا أنا في محلنا تتفلت النيرو تطويل هيوتو كدحين مدالة هنيرة تا ستيحة الوقت كات في حام زوار ساعة ساعة تخيلة نجازايا مريحة محتاجة جازايا مسوز حكو ترافيك مسموزوني شوية أم كله عايز نقرن زلو محلنا سي تطويل كهيوتو نعها نعود راي زي كونه نعها نفسها تبلون تطويل كهات الحنود راح تقواي راح يقول لك أنا حكمنا يزبل لنا لذي تفلت أني نيرة عبدك جزايم نجيرهم لمالتي كل عناتهم نسي ومستنسات سباتي تحالب تاكسي ما هين أميدنا وتاكسي تنقع عاد استحالة متن كان عم نفسها حم ستيحان جزها مهاد دحش هون سمعنا زي نتزل من سي محل نفلو أكو نقداي حدا جازوخنا أتو ماتيوس أبرها تسفا قابر ودحبتو عدلين يخوينو أبدحم كنتات كم زلو تغيسو مرحت مكاين العلاقن مستسات يوم مكينا خم راح قطبو بمنو اللباو نسناي تكبار تاكسيستا يمزقن بزقات عمنا كل الدلي أتي بعبي أمر حد قدر لنا طبعا أمر تسفا بس إحنا لنا إحنا عدل جرنا حرامون عدل جرو زقلي العدل يكونن بحاف الشاقن بتزتقبر جواب ناي حرامي أزجو خبيديو كل ما زي بالجواب لعلا عامها مستسديها ما مكينا نختمرح كابسنا كبار وصعنا نختقبر بالتابع سازغاني إذا تكبرها زق دقم كنديو بليد الله باني سبك ستقيلي عامه زانا قاقيلي بساعات وقحت بالليل ما مكينا نختحز نهيوت كان من هزبن تحادقا قايد بزح دلو إذا قد دايزي أزيقا خبيت كان تريكان كرئيس قبوي بحافشا بفلاي كان خمس قنات وخيراني كبر هزبي إرترا كبر بحل دلو إذا تخصيصتا سامي الهاب تقريش نقدر نقدر كمسجون فوتو كابتن قدسات يتراوي يعني بس أنا مقبل زايد أمبرنا أنا أمبري سبع يحلوني بحلنا قمت بحلن كبرن سدلنا نحن بقومين عن نبر مسوق عقبكم دولنا دلابو لك عزيك زبها رزق عقب يدلو زبها رزق هاشيش نحن كنسينا بنوع تخص كيسو دعابية بهلي صار له عيان نبر دلنا زبها رزق دخان سب كما عبلهم كلون يدلابوني نازل تدي حلينا سب حلنا سنوار دحلون بر بشم حقي مش ما مرحق من راح يتغلى بهلنا عبنا عنه أمور داتا حدقا مكينا بتحساتات حق ترافيك كقاطمي خيليو هيوات لعلو غلو سلازغونت قدا مرحت تشكركرتي سبع زوجة ولو اوان بقدامنت هيوات نمدحان كوكوهيو يكبا زي كازي عبوانون بوليس ترافيك محبارون قبون قديتانيو كينيو زقنا حدقا فتيم كامسوار بقبن زحتتن بخبي زغطعن كابها لحبرة سبنا وطعن مخانو مرحت مكاين تجنزيبهم بحقتاتن ممرحتاتن ترافيك تمعزيزومن تتنكعومن كوكوعزو دمت بوليسنا زخاخرت مدبنا نزازم سلام زقصر تحسونا قتمي خون نعيه بزبل أرستي بتختاتال مدبنا زمن أواج تدالوت إنا خنقرب أنبابي تسفيت كبر مكال واحد صباح كعبة مخصبو زي برس حولتي موائل عمرو زي كم علبات صباح بلاي حلف زلو كبر هاي قرما هيوت فنان عيو كينو متن كعبو موساو يمعاري حسم موائل زينكي عقبت زتقلل قمجا هيوت نقسنت كاز ورع زيادة عن تبوت صباح كاز ترنع مويايو زي برس حولتي زي كمزا روح صباح زي قياشي لومي زي عممه زي كسب مويا بقديا هيوت صباح كتسنف ويا حماق كي كسبنا كي نسنف صباح نقلو يفلم نعيه تراح
نعيه طراح نعمم بقيا كابتكعبو نساتخون حريا كي ربربنا خيسل كنا لومي كي سنفنا كي هدمنا عقلي هو نعيه بتقهات احد احوات تمنتاي صباح كنقزم ريحات مستورات كنقسم كنخمسمس نعيه نعمم نأسنتنا خندبس عيون دالو مويا بصعري مخال طراح نأمن كم زي اللو زي كال زخبركن سمعت دمص بوليس إرترا نلومي تدالو مدبنا أبزازيمنا لنا مدبات أمدناون مغرابن مساحاتكم تصنعنا كابتن برهان زكارياس إرمياس أسمها تسفيت كبر مكيال موسى كيلانة شيشاي تمورتو وغن موهادن تكنيكن أبيل أبراهامن عوض تعامنينا لسلام كتالكم لخبرنا مسكن سلام كنا وحصادر تسبير قلنيتو نغرنا يبوليس اللاوين هاي بوليس